الحادث الأليم الذي أودى بحياة الأستاذة سليمة جمعون 56 سنة البارحة بعنابة دقائق قبل الإفطار. هذه الأستاذة تعودت الخروج من منزلها قبل آذان المغرب لتوزيع الأكل على الفقراء واللاجئين، وشاء الله أن يتوفاها وهي تقوم بهذا العمل الخيري في هذه الأيام المباركة. اللهم ارحمها واغفر لها واجعلها من أهل الجنة إن شاء الله. ها خاوتي، ماما العزيزة، ماما رحتي دير الخير. شوفي يا ماما، شوفي كيما تعجنت بك الطاكسي يا ماما، شوفي جروا عليك يا ماما، شوفي صباطك يا ماما، شوف شوفوا خاوتي، شوف هاي قدام ال arrondissement خاوتي تصرى كي مكة خاوتي، شوفوا يجي طلياريس يضربها كي مكة ماما، شوفوا خاوتي وتوروت وما يصراش كي مكة، شوفوا خاوتي، شوفوا خاوتي وتوروت وما يصراش كي مكة، شوفوا هم لبيت الماكلة ماما خويتي اللي قاعد توكلي فيها ماما للناس يا ماما، شوفي يا ماما خويتي، شوفي يا ماما، شوفي البيت الماكلة ماما خويتي، اشركوا عند ربي يا ماما، شوفوا الماكلة خاوتي، شوف يا ماما، شوفي يا ماما، شوف يا ماما رحتي توكلي في الناس يا ماما قبل المغرب يا ماما، قلت لك روحي يا ماما. ربي يرحمها، أني صاحبة أم. إن شاء الله يا ماما.